والله عندي زباين ما يمدي لا ناس فتح اسمع. वेलकम टू माय यूट्यूब चैनल। आज आपको दिखाऊंगा 14 प्रो मैक्स की खल्फी उतारने का तरीका। तो चलते हैं, मैं आपको दिखाता हूं आईफोन 14 प्रो मैक्स की खल्फी कैसे उतारी जाती है लेज़र मशीन के साथ। अगर हमारी वीडियो अच्छी लगे लाइक करो, कमेंट्स करो, शेयर करो। अगर यूट्यूब चैनल पे नए हो तो सब्सक्राइब करो। थैंक यू। والله اقول لك السنه نسيت نقبل فيديو والله كان رايح في الواقع واحد ما الرجال اعطيتك كلمته لا تاخذ الواقع 10 حبات جلاكسي 30,000 33,000 لا ترى الجنة بتصير اللي اعطاك بضاعة من ولا طيب وين هو؟ حبيبي هو بيجي الأربعاء هو بيتأخر ولا كم كذا في نسيت كثير سبع تليفون ولا جلاكسي ما راح من بالي أصلا عاد لو كلمتني بدري بروح لاي مكان. هو بدي بدري عندك صور ايوه لا خلينا خلاص في اليوم لحد يوم هو السبت يجيب لي واحد. ايوه انا ذاك بس على شيء يزيد عليه راضي وعارف لا بدون خلينا بعدين الاربعاء ما بخلع والله شوف انا والله ما خلع ايوه ولا ولكن قال لا حاجه ولا حاجه في فوق لو كل مرة